روژکی لشکر یکی محکوم گرتن آنین دیوانا پادشاه ویل حضور آویدان سکناندن. پادشاهش محکوم را گو جزای تا اعدامه گرک تو بی دالقاندن. اف ربن خوده بسح کرنا و گوتن هشه وی سری وی چو و دل خدا گو جمرن شون ده مادکارن چشمه بکن. جترسا زیده جسارت ستاند و بزمان خوی کرمانجی دست بچه رو دجمینا کر. جده و باوی پادشاه دست پی کر حتی هفته باوی تب بیناموز کرن دفجه برده. دبیجن دما یک بکه و تنگاسی و تریا خلاصی نبینه دستی وی جیانا دنیای تی شوشتن ترس پیره نامینه. زمانی وی دریج دبه و هر تشتی دل خدا دکاره بینه زمان. لسر وی یکی هاتیه گوتن کوچکک دما برده پای پسیکه که حتی کووی دجیه که ده آسه بکه دما ریا رویش پسیکه را نمینه ایدی او پسیک خداویج سر کوچک ایریشی سری دکه. پشتی محکوم بوان گوتنا دل خود پاشا دا راحت کر. پاشا جبر کو کرمانجی نزانه بو جو وزیر خوی ملی راست پرس کر. گو اب محکومی آن چد بیجم جی فهم نکر. وزیر رحم کد دلیوی نخواست وان گوتنا ببیجه و کلا پادشاه را که. گو پاشای من اب محکوم آیت آدخوینه دبیجه والکاظمین الغیظ والعافین عن الناس. یعنی وان کسی هرسا خود خدا دگرن و ریا بخشاندن ددم برخواه خدا جوان پر حزد که و مزگینیا بهشت جی جوان ره. پادشاه به وی گوتن زف کیف خوش بو و لبر وی محکومی کد گوی آزاد بکن برا هره. وزیر ملی چپ گو پاشای من اف وزیر تا درواده که و نراست بیجه. اف محکوم جتارا هنه خبر وصاد ده مروف شرم دکه ده حضور آوداد بیجه. پادشاه بسعکرنا وی گوتنه پر هیرس بو و جیرا گو اره دبک و گوتنا تا راست به لبل وی وزیر جمرا باوای که وصا خوش گوتنه وی محکومی ورگراندن رحم کد دل من و موی عفو کر. لیتب وان گوتنه خوی راست خواستنا کشتنا وی کر دگل وی قاسی تا دل مصار کر و کیفا مخرا کر. باش بزانه به او درواوی جوی راستیاتا چیتره. پادشاه رابو دیسا محکوم آزاد کر و او وزیر دجیوی ده دالقاند. گلی برانا جانا هنک دره و جراستیا چیترن. اگر راستی به سبب کشتن فتنه و فسادی و اگر درو ببن سبب لهواتن و آواکرن دوی واری ده امدکارن ببیجن درو جراستیا چیترن. و هنک پادشاه و مزنی قومی خواه هنه یک روژه درناکه و ناف گل خواه حال وان بچاوه خواه نابینن و دائم گوه خود دن وزیر ملی چپی تفاق و تشقله مزن تینن سر مروان و خدا حفظا ما جوان پادشاه و جوان وزیرا بکی انشاءالله.